كسحكو أي رأينيم جن اتومني علمنا أزيم حقوسات حزب زبل معارك زرخويم نشوعات تخطاتل تعامتات أبزا مدرنا كاب من العلي حقوسات حزبي رخبكن بمبال ودب حبرات هاجرات بزوت أب مسكيرو لوميو اتحقوسن دستان زمزن أبقص بزرقة في الشختان تزخون جن من يفلت درجة بنت آرو مخنن يريخون مخنياتو أزيوم صقبهالتي ويدما عتوبات حزبيوم حقوسهم أبقصهم زير أنت خوينو أبرأس يدما أب حما كنتات أيرن ناي معلتن ليتن زي متقات النابزلو بوتانن دانا بوردقا بغميوم حقوسات كخونو كيلوم زبل حتو خلعال نبوريو ويدقا بتا أبسأل نريون أبقص سابن عزاون دقا وحقوس نلقعو خي نمبر سحاقن دستان استفل عليهم دستا كاوشت أزمنج خوينو سحاقن دقاون نتحقن سمعيت وترو زي قلت أنيو مسبون بزلهم فقرة أساسيرو وتريو سموم زلعل أب معالتي حدثب بجمجام 4 فنجال بونيستي أب عمت 10 كيلو بونيست مالت دمايو بز دما أب علم اتهم قداموت أهل اختبون مخانم ينقرلهم بون ديوخة حقوسات هزب جيروم نسو دقا زياب إيد نازلو بمبال بونا مغلاو كرم مئتاوكم كالوت مخنياتات سلزلو سغيلكم كساب موداتا تتخطاتلكم ناي مرات حدا كابتي نحاقوسهم كاقدولي خقليلكا تحسبو اتلعول متأن زحلي اتهاقريو تصبق نقروغن كاب أفريقا وطعي أبكال كل كفالات عالم تأقم انتلو مفتح له أبزا هاقر دما مفتحنا يتلعول متأن زحلي ساونا خوين يوم رخيبامو نزلومي هزب عالم زدن نغلون أسيز فتوان ساونا نساتهم قدم لدتا كريستوس كاب قدم شوعات تشح عامت يوم زفلتوا أب نفس وكف جزا ولون أب تنكراي تباهيلو زسرح جزاوتي نساونا تباهيلو استسرحة كفلتات له اتزقرم دما ساونا وسيدوم بونوم ستيوم كبقعو أب كندم السبات زعلولون زتصاوتون سق مبال ممرات أميو معرخن ديوم سق بهالتي مستبل دما نجاكا زلوم فقري كن نقراكم مبزحتن سدرابيتات كلتا جزاي زلوان اتحادة ناي كتما اتكال دما ناي جاكا أب ناي سراح معالتي أب كتما كحلفوان كلو ناي عرفت جزيوم دما مسدرابيتهم أب تأب جاكا زركب جزوم يحلفو ناب جاكا بمئتاو تسأت إلهم كوف يبلومو اتدخامو من جنكاتو من هيفي ميتال كويني وطأ هيفي ميتال أنت أرنايتي تازخونة أسي ورتو عدمت زلوو عينة موسيقايو أسيوم يوم دماز فتوى كالي نخط ريو زلزناق عينة بهلاوت أوتاون اللوم وددر سبيتخا تسكيم كامو جاي اتشلمات بيرا خوينو بمتأن كبدت سبيتخا دمايز وهابكا اتا تسكيم كات قوي زلخا سبيتخا كبدتا 7 كيلوغرام تخوينو 7 كيلو بيرا تشلم مالتيو نلومي كندسسا مريسنا زلنا هاجر أب سمين إيروبا تدوكينات تركب 5.5 مليون هزب زنبرلا بزلوا برتعمت أن سحلن زي معري وقت التفلت نوردي كاويت هاجر فنلنديا سناي مكتتال إذا هاجر تدوكينات اللزلا مريت قدم 100 عامتات مدر دخاتات هزبي نيرو إنداسترن كتمانتن زي نبرو كاب إيدوم نابعفهم زخانة هيوات زمرحو هزب زنبرو مدري نايج أكا هزبي أبت جزيتي أكال حبرة السوفيت زنبرو خينهم نفسهم كإلهم نتهاجر كمسرتو زخالو بشحن شعات ميتن 10 شوعات أب جزي سورا روسيا ينيرو دحرنات نتهم مركابهم جن أب تهاجر كينات حد سلستولعه كساب شحن شعات ميتن 10 شعات سلماو منجستي كمسرتو يكالو نيرم كم هاجر قويمم منجست مسريتهم حديلهم كبقسو مسجمرو جن مسدخنات فيت نفيت تفاتتو زحرسو مريت زفحرو معدن زقدحو ندادي نبرو من طراي زيكونه اتزلولو مريتون ببرد استشفنه لعلمة انزحل زلوو مس وقحه قلطيفو زي تصلمت مس صلمتون قلطيفو زي وقح نخت نبرلو زي مرت ورج زبزحو عيناتيو
ንኣብነት ኣብ ግዜ ተሕሳስ ኣብትን ርእሰ ከተማታት ሃገር ዝኾነት ሄልሲንኪ ሓቂፉ ዘሎ ደቡባዊ ክፋል መዓልቲ 6 ሰዓታት ጥራይ ክኸውን ለይቲ ግን 18 ሰዓታት እዩ። ኣብ ግዜያት ክረምቲ ወይ ኣብ ወርሒ 6 ድማ መዓልቲ ክሳብ 19 ሰዓታት ዝበጽሕ ዝርግሕ ኣለዎ። በአንጻሩ ኣብቲ ዞባ ላፕላንድ ተባሂሉ ዝጽዋዕ ሰሜናዊ ክፋል እቲ ሃገር ኣብ ግዜ ሓጋይ ንከባቢ 60 መዓልታት ዝጸንሕ ጸልማት ክህሉ እንከሎ ኣብ ግዜ ክረምቲ ድማ ን60 መዓልታት ጸሓይ ኣይትዓርብን እያ። ምስቲ 700 ጥራይ ካብ መሬቶም ንሕርሻዊ ንጥፈታት ክውክል ዝኽእል ምዃኑ ተደሚርዎ ድኻታት ህዝቢ ክኾኑ እቲ ዝቐረበ ተኽእልኦም ነይሩ ግን ኣይኮኑን። ንሳቶም ዝኾንዎ ግዳም ሓደር ዘይፍለጠሉ ድኽነት ዘይብሉ ገበንን ብልሽውናን ዝጽየፍ ብቴክኖሎጂ ንዓለም ዝመርሕ ስራሕ ንዘይብሎም ዜጋታት ደሞዝ ዝኸፍል ንስንኩላንን ኣረጋውያንን ዝንከባኸብ ኣገልግሎታት ሕክምና ቤት ትምህርቲ መውዓለ ህፃናት ብነፃ ዝወሃበሉ ሕብረተሰብን ሃገርን እዩ። ብኸመይ ደኣ ከምኡ ክኾኑ ክኢሎም ዝብል ሕቶ ክስዕብ ግድን እዩ። መልሲ ናይቲ ሕቶ ድማ እቲ ካብ ድኽነት ጎቲቱ ዘውፅኦም ሃብቲ ወይ ጸጋ ጫካ ይዝበሃል። ምድንጋር ከይፍጠር እዚ ብኣግራብ ዝቃወም ጫካ ኢና ንብል ዘለና። እዚ ኣብ መብዛሕትአን ሃገራት ኣፍሪቃን ካልኦት ሃገራት ዓለምን ሰብ ንኽኣትዎ ዝፈርሖ መዕቆብ ሸፋቱን መተግበር እከይ ገበናትን ዝኾነ ጫካ ንሃገረ ፊንላንድ ካብ መዓሙቕ ድኽነታዊ ኣውፂኡ ናብ ዝሕጂ በፂሓቶ ዘላ ምዕባለን ብልጽግናን ክትበጽሕ ዝገበረ ምስጢር እዩ። መራሕቲ ናይታ ናጽነታ ረኺባ ታተትብል ዝነበረት ሃገረ ፊንላንድ የማነ ጸጋሞም ጠሚቶም ክረኽብዎ ዝኽእሉ ዝነበሩ እንኮ ሃብቲ ወይ ጸጋ ጫካ ጥራይ ነይሩ። ፈቲና ጸሊና ኣብኡና ክንምርኮስ ዘለና ድማ በሉ። ኣብ ምህናፅ ኣባይቲ ጣዋሉን ፋብሪካታት ወረቐትን ከም ዝውዕል እንዳገበሩ ነቲ ካብቲ ጫካ ዝረኽብዎ ዝነበሩ ኣግራብ ኣመስሪሖም ናብ ጉራብቲ ሃገራት ክልእክዎ ጀመሩ። እዚ ድማ ናብ መንገዲ ዓወት ኣብ ዝገብርዎ ዝነበሩ ጉዕዞ ከም እምነ ኩርናዕ ኮይኑ ኣገልገሎም። ፍርያቶም ጽቡቕ ተጠላብነት ይረክብ እኳ እንተነበረ ብሰንኪ ምንኣስ መሬት ግን ንኹሉ ግዜ ኣብኡ ተመርኪስካ ክትቅጽል ዝከኣል ኣይነበረን። እዚ ኸይኣክል ግን እታ ድኻ ዝነበረት ፊንላንድ ገና ካብ ድኽነታ ከይተገላገለት ካልኣይ ኩናት ዓለም ኣርከባ። ምስታብቲ ግዜቲ ሓያል ሃገር ዝነበረት ሕብረት ሶቪየት ድማ ኩናት ገጠመት። እቲ ኩናት ምስ ተዛዘመ ዕድል ምስ ፊንላንድ ኣይነበረን። ኣብቲ ግዜቲ ገለ ክፋል ካብ መሬታ ኣብ ትሕቲ ሙሉእ ቁፅፅር ሕብረት ሶቪየት ወይ ድማ ናይ ሎሚ ሩስያ እዩ ነይሩ። ሕብረት ሶቪየት ግን ንመሬታ ጥራይ ኣይኮነትን ተቆጻጺራቶ። ኣብቲ ኩናት ላዕለዋይ ኢድ ሒዛ ብምውፃኣ ኣብ ልዕሊ ፊንላንድ ከቢድ ተጽዕኖ ውረደት። ነቲ ብሰንኪ ኩናት ዝወረደ ዕንወት ንምሽፋን ኣብ ውሽጢ 6 ዓመት ዝኽፈል 300 ሚልዮን በዚ ናይ ሎሚ ሸርፊ 6 ቢልዮን ዶላር ዝበጽሕ ካሕሳ ክትከፍልኒ ኢኺ። እቲ ካሕሳ ትኸፍልኒ ድማ ብጥረ ገንዘብ ዘይኮነ ብኢንዳስትርያዊ ማሽናት እዩ በለታ። እዚ ንፊንላንድ ዕዳናይ ምኽፋል ጥራይ ዘይኮነ ጉዳይ ህልውና እውን እዩ ነይሩ። እታ ብዙሕ ምዕባለን ማሽነሪታትን ዘይነበራ ፊንላንድ ካልእ ነቲ ዝተባሃለቶ ካሕሳ እትኸፍለሉ ዘኽእላ ሃብቲ ስለ ዘይነበራ ጠመትኣ ናብቲ እንኮ ሃብታ ዝኾነ ጫካ ገበረት። እዚ ዕዳኣ ንምኽፋል ኣማራፂ ሲና ዝኣተወቶ ጫካ ድማ እዩ ምንጪ ምዕባልኣን ሃብታን እዩ ክኸውን ክኢሉ። እቲ ብመቕጻዕትን ዝወረዳ ካሕሳ ክትከፍል ብዘይልባ ዝኣተወቶ ጫካ ድማ ሃገረ ማሽነሪታትን ኢንዳስትርን ክትከውን ገይርዋ። ብ1952 ነቲ ብሩስያ ዝተበየነላ መቕጻዕቲ ከፊላ ክትውድእ እንከላ ጫካ ጥራይ ዘይኮነ ነቲ ጫካ ናብ ደስ ዝበላ ምህርቲ ክትቅይሮ ዘኽእላ ኢንዳስትርን ወናኒት ልዑል ክእለት ሙያን ዘለዎም ዜጋታት ክትከውን ክኢላ ነይራ። ካብኡ ቀፂላ ድማ ሳልሳይ መሰረት ምዕባለዩ ዝበለቶ መሰረት ትምህርቲ ሓንጻጸት። ሃብቲ ሃገር ህዝባን ጫካኣን ጥራዮም ነይሮም። ሳላት ሕብረት ሶቪየት ዘምፀትላ ክስግን ንጫካ ናብ ምህርቲ ፋብሪካ ክትቅይሮ ከኣለት። ዜጋታታ ግን ትምህርትን ክእለትን ይጎድሎም ነይሩ። ስለ ዝኾነ ድማ ናፃን ብሉፅ ደረጃ ዘለዎን ትምህርቲ ናብ ኩሎም ዜጋታታ ከም ዝባጻሕ ገበረት። እዚ ድማ ኣብቲ ሃገር ሰውራ ቴክኖሎጂ ኣበገሰ። ድሒሩ ንዓለም ሙሉእ ተጠቃሚት ክገብራ ዝኽኣለ ሰውራ
ዓለምና ኣገልግሎት ተንቀሳቃሲት ሞባይል ምስ ጀመረት ኣብ ኢድ ነፍሲ ወከፍ ሰብ ኖኪያ ትበሃል ዓይነት ሞባይል ነይራ። ብድልዳሊኣ ትፍለጥ ብናይ ኔትወርክ ዓቕማ ዝተመስከረላ ብሉጽ ኣገልግሎት እትህብ ንዕዳጋታት ዓለም ተቆጻጺራ ዝነበረት ሞባይል ኖኪያ ውጽኢት ናይቲ ኣብታ ሃገር ዝተጀመረ ቴክኖሎጂያዊ ሰውራ ዝኾነ ናይ ፊንላንድ ትካል እዩ። ሎሚ ምስ ምምጻእ ስማርትፎን ዕዳግኡን ተጠላብነቱን ዋላ እኳ እንተንቆልቆለ ኣብ ካልኦት ፍርያት ሞባይልን ዝርግሐ ኔትወርክ ግን ኣብ መላእ ኤውሮጳ ስሙ ብልዑል ዝና ዝለዓል ትካል እዩ። ሎሚ ዋላ ደኣ ቀንዲ መሰረት ቁጠባ ፊንላንድ ኣብ ኣገልግሎት ዝተመስረተ ይኹን ኢንዳስትሪ ግን ካልኣይ ደረጃ እዩ ዝሕዝ። ካብ ጠቕላላ ሰደድ ንብረት እቲ ሃገር እውን እቲ 50 ሚእታዊት ቴክኖሎጂ 20 ሚእታዊት ዕንጨይትን ስራሓት ዕንጨይቲ ዝኾኑ ኣቑሑትን 20 ሚእታዊት ድማ ምስ ኢንጂነሪን ዝተሓዙ ዓይነታት ኣቑሑት እዮም። ፊንላንዳውያን ግን ምስ ሓለፈሎም ነቲ ጫካ ዝገበረሎም ውዕለት ኣይረስዕዎን። ቆራሪፆም እውን ከተማ ይቀይርዎን። ክሳብ ሎሚ 75 ሚእታዊት ካብ መሬት ፊንላንድ ብጫካ ዝተሸፈነ እዩ። ብዘለዎም ብዝሒ ጫካታት ድማ ኣብ ኤውሮጳ ኣብ ቀዳማይ ደረጃ ዝስርዑ እዮም። ዜጋታታውን ህዝቢ ጫካ ብዝብል ቅጽል ስምዮም ዝፍለጡ። ጫካ ግን ሃብቲ ጥራይ ዘይኮነ ዘምጻሎም ጥዕናውን ከም ዘምጻሎም እዮም ዝኣምኑ። ኣካላዊ ጥዕና፣ ኣእምሮኣዊ ሰላምን መንፈሳዊ ዕረፍትን እንረኽበሉ ቅዱስ ስፍራዩ ድማ እዮም ዝብሉ። እዚ መግለጺኦም ብሳይንሳዊ መጽናዕቲ እውን ዝተረጋገጸ እዩ። ኣብ ጫካ ንመዓልቲ 20 ደቓይቕ ኣብ ወርሒ ድማ 5 ሰዓታት ምሕላፍ ኣእምሮ ናይ ምንቕቓሕን መንፈስ ናይ ምሕዳስን ዓቕሚ ኣለዎ ድማ ይብል እቲ ዝተገብረ መጽናዕቲ። ስለዚ ከይኮነ ይተርፍኒው ፊንላንዳውያን ኣዝዮም እዮም ጫካ ዝፈትዉ። ልዑል መጠን ብዝሒ ዘለዎ ጫካ ተሃገር እውን ብስም ዜጋታት ዝተመዝገበ ካብ ስድራ ቤቶም ዝወረስዎ ንብረት እዩ። ኣብ ውሽጢ እዚ ጫካታት ድማ ናይ ዕረፍቲ ግዚኦም ዘሕልፉለን ገዛውቲ ኣለዎም። እቶም ኣብ ጫካ ገዛ ዘይብሎም ዜጋታት ተኻፈልቲ ናይ ዝጸጋ ምእንቲ ክኾኑ ድማ ዝኾነ ፊንላንዳዊ ናብ ዝኾነ ክፋል እቲ ሃገር ዋላ እውን ናብቲ ብዋንነት ውልቀ ሰባት ተመዝጊቡ ዘሎ ጫካ ከይተረፈ ናይ ምጉዓዝ ኣብ ሩባታት ናይ ምሕንባስን እንተደሊ ድማ ካምፕ ናይ ምግባር ኣብ ሕጊ ዝተፈረ መሰል ኣለዎ። ነቲ ቦታ ምርሳሕ ንብረት ሰባት ምብልሻውን ዘየድሊ ድምፂ ፈጢርካ ከባቢ ምርባሽን ግን ገበን እዩ። ኣብ ዝኾነ ሃገር ሓድሽ ህፃን ምስ ዝውለድ ስድራ ቤትን ቤተሰብን ክሕጎስ ንቡር እዩ። ነቲ እቲ ሓጎስ ሒዝዎ ዝመጽእ ሓላፍነት ናይ ምስካም ግዴታ ድማ ኣብ እንግድዓ እታ ስድራ ቤት እዩ። ኣብ ፊንላንድ ግን ህፃንን ክውለድ ስድራ ቤቱን ቤተሰቡን ጥራይ ኣይኮኑን ዝሕጎሱ። መንግስቲ እቲ ሃገር እውን ማዕረ ማዕሪኦም እዩ ሓጎሱ ዝገልጽ። ሓጎስ ጥራይ ዘይኮነ ግን ዋላ እውን ሓላፍነት እዩ ዝካፈል። ኣብ ገለገለ ሃገራት መንግስትን ዜጋታቱ ኣይትውለዱ ክብልን ንኸይወልዱ ምእንቲ ድማ ጸረ ጥንስን ውላድን ዝኾነ ከኒናታትን መርፋኣትን ብምቕራብ ከሰናኽሎም ርኢኹም ወይ ሰሚዕኩም ትኾን ኢኹም። መንግስቲ ፊንላንድ ግን በንጻሩ ሓድሽ ህፃን ዘምፁ መጻምቲ ገና እቲ ህፃን ኣብ ማህፀን ኣዲኡ እንከለዩ ባዕለያ ኣለኹልኩም ዝብሎም። ሓንቲ ኣደ ግዜ ሕርሳ እንዳቐረበ ምስከደ ናብ ዕዳጋታት ብምኻድ ንዝመጽእ ዘሎ ውላዳ ክዳውንትን ካልኦት ዘድልይዎ ነገራትን ከም እትገዝኣሉ ዝፍለጥ እዩ። ኣብ ፊንላንድ ግን ብዛዕባ እቲ ዝውለድ ህፃን ዝለብሶ ክዳውንትን ዘድልዮ ነገራትን ዝጭነቕን ፈቐዶ ዕዳጋታት ብምኻድ ሽጎማኖ፣ ቆቢዕ፣ ጓንትን ዳይፐርን ዝገዝእ መንግስቲ እቲ ሃገር ባዕል እዩ። እቲ ህፃን ቅድሚ ምውላዱ ኣብ ዘለዋ 2 ኣዋርሕ ድማ ኣዳሊልካ ይጸንሕ። ቤቢ ቦክስ ወይ ድማ ማተርኒቲ ፓኬጆም ዝብልዎ። እቲ ጥንሲ 7 ኣዋርሕ ምስ ኣቁፀረ መንግስቲ ፊንላንድ ነዚ ኣብ ስእሊ ትዕዘብዎ ዘለኹም ባኮ ሙሉእ ንብረት ንወለዲ ብኣካል ኣብ ገዝኦም ብምኻድ ብመልክዕ ህያብ ይህቦም። እቲ ባኮ ኣብ ውሽጢ ሒዝዎ ዘሎ ኣቕሓ ድማ ነዚ ይመስል። ክዳውንትን ኣብ ምሕላው ንጽህና ህፃን ዝውዕል ኣቕሓን ድማ የካትት። ምስቲ ዝህሉ ምቅያር ናይ ኩነታት ኣየር ድማ ትሕዝቶ ትባኮ ካብ ክረምቲ ናብ ሓጋይ ክፈላለ ይኽእል። ትሕዝቶ ድማ ዓመት መፀ ምስ ምምጻእ ሓደሽቲ ዓይነታት ኣቕሓ ክቀያየር ዝኽእል እዩ። ብቐንዱ ግን ቁጽሮም ሱሳ ዝበጽሕ ዕሸል ውልድ ምስ በለ ካብ እትቕበለሉ ሽጎማኖ ጀሚርካ ቀዳማይ ዓመቱ ክሳብ ዝመልእ ኣብ ውሽጢ ገዛን ደገን ዝለብሶም ክዳውንትን ኣብ ጽሬት ኣካላቱ ዝውዕሉ ኣቕሓን ዝሓዘ እዩ።
እታባኮ ድማ ከም ቀዳሞት ግዚያት ህይወቶም ዘሕልፉላ ዓራት ኮይና ተገልግሎም ካብ ቅድሚ 85 ዓመታት ኣትሒዙ ኣብ ተግባር ውዒሉ ዘሎ ዝድነቕ ባህሊ ብምዃኑ ድማ ኩሉ ፊንላንዳዊ በዛባኮ እዚኣዩ ሓሊፉ ክበሃል ይከኣል ንብረት የድልየንን እዩ ብመልክዕ ገንዘብ ይወሃበኒ ምስ ትብል ድማ 170 ዩሮ ይወሃበካ እቲ ንወለዲ ዝግበር ክንክን ግን ኣብዚ ደው ዝብል ኣይኮነን ኣደ 40 መዓልቲ ቅድሚ ዕለት ሕርሳ ካብ ዝኾነ ይኹን ስራሕ ትዕርፍ ትሰርሓሉ ቦታ ከበድቲ ነገራት ክትስከም ኬሚካላዊ ነገራት ክትንክፍ ወይ ድማ ካልእ ብተዘዋዋሪ መንገዲ ነቲ ህፃን ዝጎድእ ስራሕ ክትሰርሕ ዘገድዳ እንተኾይኑ ድማ 40 መዓልቲ ክተርፎ ከይተጸበየት ኣቐዲማ ስራሕ ከተቋርጽ ሕጊ ተሃገር ይድግፋ ቀንዲ ዕረፍቲ ዝጅምር ግን ህፃን ምስ ተወልደዩ እዚ ዕረፍቲ ዝግን ነቲ ኣደ ጥራይ ዘይኮነ ንበዓል ቤታውን ዝምልከት እዩ ሰብኣይን ሰበይትን ድማ ንነፍሲ ወከፎም ን160 መዓልታት ዝጸንሕ ዕረፍቲ ምስ ሙሉእ ደሞዝ ይወሃቦም ሰብኣይ በዓልቲ ቤተይ 160 መዓልታት ጥራይ ኣይኣኽላን እዩ ዕረፍቲ ይወሰካ ምስ ዝብል ድማ ነተን ቀዳሞት 3 ኣዋርሕ ጥራይ ብምጥቃም ነተን ዝተረፋ 60 መዓልታት ብመልክዕ ህያብ ናብ በዓልቲ ቤቱ ከመሓላልፈን ይኽእል ኣደን ውላዳ በይና ትዕብዮን ተደኣ ኮይና ከዓ ናይ ኣቦን ኣደን ተደማሚሩ ንልዕሊ 300 መዓልታት ዝጸንሕ ናይ ዕረፍቲ ግዜ ይወሃባ እቲ ስሩዕ ንወላዲ ዝወሃብ መዓልታት ዕረፍቲ ምስ ተወድአ ድማ ንወለዲ ክልተ ኣማራጺታት ይቕረበሎም ካብ ውላደይ ክፍለይ ደልኔ ኣብ ገዛ ኮፊለ ክከናኸነይና እንተ ደኣይሎም ህፃን ውላዶም 3 ዓመት ክሳብ ዝመልእ ወርሓዊ 378 ዩሮ እናተኸፍሉ ኣብ ገዛ ብምዃን ውላዶም ይዕብዩ እዚ ሕጊ ግን ንወላዲ ወይ ወላዲት ንሓዲኦም ጥራይ ዝምልከት እዩ ናብ ስራሕይ ክምለስ ምስ ዝብሉ ድማ መንግስቲ ብዘመናዊ ኣገባብ ዘዳለዎ ምሁራት ወሃብቲ ክንክን ብምቕጻር ኣገልግሎት ዘቕርበሉ መዋዕለ ህፃናት ኣለዎ ወለዲ ህፃናት ደቆም 6 ዓመት ክሳብ ዝመልኡ ኣብዚ ዝተገልጸ መንግስታዊ መዋዕለ ህፃናት ብምግዳፍ ናብ ስራሖም ክኸዱ ይኽእሉ እዚ ኣገልግሎት ዝግን ህፃናት ንዝወለዱ ወለዲ ጥራይ ኮነን ዝወሃቦም ወላውን ነቶም በሓላፍነት ዘይናቶም ህፃናት ዘዕብዩ ወለዲ ዝምልከት እዩ እዚ ጥቕምታት ዜግነትን ዘይፈልዩ ካበናይ ሃገር መጺካብ ዘይገድስ ኣብ ፊንላንድ ቀዋሚ መንበሪ ፍቓድን ቀዋሚ ስራሕን ክሳብ ዝሃለውካ ተጠቃሚ ናይዞም ጥቕምታት ክትከውን ትኽእል ነቲ ወለዲ ዝረኽብዎ ጥቕምታት ሓዊስካ ንኹሉቲ መንግስቲ ንህዝቡ ዝቕርቦ ኣገልግሎታት ዝከታተልን ኣብ ምፍጻሙ ዝሰርሕን ትካል ድማ ኬላ እዩ ዝበሃል ተምሃሮ ዲቪዛ ዘይለብሱላ እዮ ገዛ ዘይወሃቡላ ፈተና ዘይብሉ መምህራን ተማሃሮኦም ብዝደለይዎ መንገዲ ናይ መምሃር ሙሉእ መሰል ዝወሃቡላን ሃገር እንተላ ፊንላንድያ ኣብ ፊንላንድ ቤት ትምህርቲ ከፊትካ ኣገልግሎት መሃብ ብመሰረቱ ዝተኸልከለዩ ምክንያቱ ትምህርቲ ብዝኾነ ይኹን መንገዲ ምስ ንግዲ ክትሓዋወስ ስለ ዘይብሉ ቤት ትምህርቲ እንተኸፈትካውን ገንዘብ ከተኸፍል ኣይፍቀድኒዩ በዚ ምክንያት ድማ ኩለን ክበሃል ብዝከኣል መብዛሕትአን ኣብያተ ትምህርታት ናይ መንግስቲ ኮይነን እተን ብውልቀ ሰባት ዝተኸፍታ ኣብያተ ትምህርቲውን ግን ክፍሊት ኣይቅበላንን ኣብ ፊንላንድ ትምህርቲ ካብ ቀዳማይ ደረጃ ክሳብ ዩኒቨርሲቲ ሙሉእ ብምሉእ ነፃ እዩ መንግስቲ ግን ንተምሃሮ ብነፃ የምህሮም ጥራይ ኣይኮነን ጥራዝን መጻሕፍትን እውን ብነፃ ይዝዕድሎም ናብ ቤት ትምህርቲ ዝመላለሱለን ኣውቶቡሳት መጓዓዝያ ኣብ ቤት ትምህርቲ ዝምገበዎ መግቢ ዝወሃቦም ናይ ሕክምና ኣገልግሎት ከይተረፈ ናፃን ወጻኢታቱ ብመንግስቲ ዝሽፈንን እዩ ብዘይካዚ ፊንላንድ መምህር ግቡእ ኣኽብሮት ዝረኽበላ ሃገር እያ ኣብ ፊንላንድ መምህርና ኣዝዩ ክቡር ሞያ እዩ መምህር ንምዃን ግን እንተወሓደ ናይ ማስተርስ ዲግሪ ክህልወካ የድሊ ካብኡ ቀፂልካ ድማ ብሞያ መምህርና ክትምረቕን ንኽትምህር ብቑዕ ምዃንካ ከተመስክርን ትሕተት ነዞም መዕቀኒታት እዚኦም ምስ ኣማላእካዩ ድማ መንግስቲ እምነቱ ከምብረልካን ምሉእ ናጽነት ሂቡ ክትምህር ከፍቅደልካን ዝኽእል ሃገረ ፊንላንድ ካብተን ህፃናት ተምሃሮ ዕዮ ገዛን ፈተናን ዘይሂባ ውሑዳት ሃገራት ሓንቲ እያ ተምሃሮ ተርታውን ኣይስርዓሎምን እዩ ህፃናት ደቅና መወዳደርቲ ዘይኮኑ መጓዓዝትዮም እዮም ዝብሉ ስለዝኾነ ድማ ኣብዛ ሃገር ሜላ መሃህራ ተራ መምህራን ተምሃሮን ንሓድሕዶም ክወዳደሩን ክቀናንኦን ምግባር ዘይኮነ ፍልጠት ናይ ምእካብ ድሌቶም ምብርባር እዩ
كلهم تمهارو ناي بعلوم زنبالن توهبون اللوم إلاما ممهرانهم دما أب نايزوم هتانات زنبالن توهبون بمئمان نابتك خدوو زقبقهم من قدي ممرحن تأقامات مسقات مهم دما حاجز مهابيو كخون زلو الزبليو أقدم عبيلنا ولدي نتم أنت ولادهم كعبيوز وهابو جزي مسودو ندق أمام معقوب هتانات كقدفهم يفك أدلهم إلنا نيرنا اتبوتاقن موعال هتانات رأي كونن بيت تمرتونيو هتانات دك شدشت عمد كساب زخانو قبو سلطانا زوست زوسب مويا تمدي بلهم يتعوتون محبراوي سنة مقبار بمملا يخصكوسون دك شدشت عمد مسكونو تمرتي قديتايو سنة قطري مسفيدلات مللاين سنة سرعات بيت تمرتن يلا مامدو ناب كيجي يأتو مالتيو حدا عامت دحر ممهار دما قداماي كفلي يجمرو كابز جميرهم دما انت وحدا نتشعات عامتات زتسنح سرع تمرتي يجمرو أبزن تشعات عامتات جن زي تغمم تمرتي أي مهارنيم كاريكلم إذا هاجرن كأند تخرج زجبرلون كند من تاي مهيرنايم زي كونه انتاي مهيرنايم أبزبليو أبنو حات جزية تمرت زي كونه أبدرجان وتسيتاونتن تمرتيهم زقدسو من مهران نتمهارو تغاميو زبلو تمرتناي ممهار مسلالوم هتانات ملوء معالتي كونن زمهارو نأبنت تمهارو قداماي كفلي أبسومون عيسرا أب معالت دما 4 ساعات رايم زمهارو اتكال جزيهم دما أب صوتان مزنقعن يحلفو ايو جزايخون ايو كفلي أي وهابونيم ممهران حمق نزبلو تمهارو بولكم حاجزي قبرو لمبر تمرت زي تخطاتلكا فتنا حماق صريحكا بمبال بباترن كورماجن أي قرفو من تمهارو كحلفون كترفون زوسن بزوهابهم فتنات زي كونه ممهرانهم يم درجة عمريهم زوسن لهم زدرفو تمهارو يلون ولد عكبهال زي كالي خوننبرغن از يوم وحداتهم تمهارو 16 عامت عدم مسملؤو كلتا أماراتيتات يقرب لهم أكاديمياوي تمرت مغطال ويدما ناب موياو تمرت مسققار أكاديمياو تمرتن تمريتهم أب هيوتهم ناي مجمريا زخانة زحسابن متاهيهم زوسنا لومن مرمراي وسدو موياو تمرتي مستمرت صدما منقستي دسبالهم مويا بمغراب يمهرم حسابهم كيرم أكاديمياو تمرتهم كغطلو مزداليو دما حق تهاجر زفاق دلوميو يونيفرسيتي مساعتو بتوسخي ناي تزرخبو نتسا أقلقلوت مقبي حكمنا مقعزيا ناي قزا كراي حاجزون يقبر لهم نعتو بقت أمريخم بخميوم حقوسات كوينو ميلكم كي تتراترو فنلنداويان اتتواهيبوهم زلوني عالمنا حقوسات هزب زبل معارق زمتنهم ناي بحق حقوسات هزبيوم نمرقاقتي كوخاننا نقل بتبوزحات تقبالنت زلوو أوكسفورد يونيفرسيتي قالوبن ودب حبرات هاقراتن زدالو تسابتساب كتغسلكم إذن تكالاتن يونيفرسيتاتن شدشت ممزانيتات بموسادين متأن حقوس هزبتات سلكعا قام مأكلاي اتوت سيغاتات بمنقست زقبرلهم محبرا وحاجزات قام عدم سيغاتات ناتنت قبل عليكال اوتزر ايوالكسن قبل شو نازلهم جنزابين اتهم معك انيتاتيوم اتمم زانيتات كاب زيغاتات تنهاجرات زوسد كوينو بزمم زانيتات اب كل تشحن 25 عامة مهرت اب زوات اب 4 هاجرات نورديك مالت فنلاند دنمارك ايسلاندن شويدنن بقدم تختل نكاب قداماي كساب رابعي زلو درجة حيزنقو إذا كبهالجن أب هيوتهم تأجما قاتيموم أي فلتنيو مالتا يكونن اتمنتايسي سباتيوم كاب دغنت نموصا زقبر قعزو بزعلا علن تحتن زلو ودقاتن متنسأن زدقاقمو أدكام قعزيو دق سبات جن ببحرياتنا عاوتنبر ودقات أين فتونينا أب قدم سبات وديقنا كنرأى دما فتسيمنا زي نقبليو ودقات فريحهم كاب مقعز زبخور دما بزوحاتيوم فنلنداويان ون كما بكل خرنعات عالم زلو هزبتات ازي كتودق ناي زي مدلاي فرحزت قوام سبات كركبوهم نبوريو نزز تعذبو تمهارو يونيفرسيتي تهاجر دما ودقات بمفرح بزوحات زيقاتاتنا كم مقعز يدحار حرلو بمبال وقيد نفرحي لهم تلعلو معالت ودقات بمخبار دما ودقات كم تسبز حسبو كبيدن حماق النجر كم زي كونه نهزبوهم كمهرون كاب مفتان
عدن خيوعلون كتبابعو جمرو بنايتهم تمهارو يونيفرسيتي حساب استمسطو جلسة بسلطانة هاجرن عبيت تكالات اندما نتحساب صعبو منجست تهاجرون أغالبو جبرلو لومي أب هاجر فنلند 13 تقمتي كم هاجراويت معالت ودقت تحاسبا تذكرة التوعل معالتيا ازي أب كل تشحن 10 عامة مهرت استبقس حساب كساب لومي زذكرن بقالة كالات زخبرن معالتي ولا دايخون انبر كم هاجراو معالت حاسبو منجستوين تكالاتن أبيات تمرتن كأتسوا زقبر جنايكونن معالت ودقات بمبال زخبرو نودقات نمن عادن نمتبعن زيكونجن ودقات ملكت سراح ملكت نقعاز كم زلنا نمبر زحفرن ناي موداتا معرفنان كم زيكونن مقلاتن مال اختي نمتحلافنيو نابزا هابتام سلاماويت زيقاتاتات تكناخنن مدري حقوسات هزب زخونتن فنلاند قدم ممصاكم ابزا هاجر نگرات بانصار اهغورنان هاجرنان كم زسرحو كنفلت يقبا نمزغ خارز اكل جن نقل كابتم بانصار نايت زلمدنايو بحالو كينوم كجرمونا زخولو نگرات وسكن بلالكم بزي سب بيني مقبي اي بالعلينيو بزوح زربا معقار سلا زي كقل وي علال سلا زفتو مسكو ربابتي وي مسارحتي بمعلال كاستنفسال لنا تبلون كمو عينات محبراو هيوات التفتون انتدعخوينكم ورحخي تغمتكم نايلبخم التعللون التنقروان سبسينكم تعابيسكم كأدم متوكاسكم أقدمكم كتحسبوا لي قبا اتمخنيات دما أبزا هاجر أيكونندو عركة محازا كتتقري تسقع إلكا تعلو سب كتركبون نقاديو قبل علة الزلو لعل تموا زحل زبزحو كنتات عيرت هاجر توسيخو هاجركا تعم زبلكايو قانقوات هاجر زخانة قانقوا فينيش مخال نبعلو كالي كبير فتنايو ولاد فنلانداوያን ቋንቋታት ስዊዲሽን እንግሊሽን ዝዛረቡ ይኹን እምበር ስራሕ ረኺብካ ኣብታ ሃገር ክትነብርን ዕለታዊ ንጥፈታትካ ከተካይድን ግን ቋንቋ ፊኒሽ ምኽኣል መሰረታዊ እዩ ወላድ ናይ ሶሻል ሴኩሪቲ ሲስተም ይሃልዎም እምበር ኣብቲ ክትሰርሓሉ ትኽእል ዕድመ ተጸባይ መንግስቲ ምዃን ግን ብዙሕ ደስ ዝብል ስምዒት ኣይፈጥርን እዩ ስራሕ ረኺብካ انت سرحكاون متن زقرصك قبري مالت تاكس نعوم دي سرح زلخو بمبال رأسها زحمميو مغنياتو فنلاند حنت كابتن لعلمتن قبر زقرص هاجرات اوروبا بقدامنت اتتقاسيا صبق نغارو گن اتزقرصك تاكس سراح مستسئن مستحمم قلعه مستولد ويدما دقخا كتمهر مستدلي زغلغله كامبر ببلشونا ناب جبا سبسلطان زاتو يكونن قال دخوم گونزا هاجر تباهيلو زغلص انتل دما واغا كبري منبابريو فنلاند كمبزحت ان هاجرات اوروبا ابز قربا عمتات بخبر واغا منبابرو اتساق هاجرا اول متن اتاون تزيبل كادما اب كم بعل هلسينكي زعمسلا رأس كتمات هاجرن كالوت عبيت كتماتاتن كتنبر زي حسابيو حدا كابتي نهزب فنلاند حقوس زقبرو أجلجلوتات أبتا هاجر زلو سرعة مقعزيو فنلاند بهزباو مقعزيا يخون والقاو مكينا زقبر من قصقاسات سلوتيو بمتعتصاو من قدي زتأفق جزيلن ساعتين زخبرا نحاد حدن بتكنولوجي زتأساسرا ديجيتال تيكيت زتك أما ناي بابور باسن جالباتاتن أجلجلوتات مقعزيا لوم كالي أب فنلاند زركب فولي نجر انتلو لعول درجات ريتن طعمن زلو ماي زركبا هاجر مخانيو اب ريستورانتات اتيخا كتمجب مستدلي ماي اي كفلونيو طراي زيكونه كمتناي قدم بجاكيون زقربلكا قال هاجر فنلاند زيادات تلليلو نجر انتلو اب هاجر زلو سلامن وحسنتنيو بزوح قبن زرعي لهاجر هيكونتن فنلانداوያን مسجاكا زلوم فقري نجيرناكم نيرنا فنلاند قالن ستيتي نابجاكا اتيا وك كتقبر مستدلي فتصم ناي وحسنات سقات اي سمعنيو سبات بمخانم حلف الكاز الرأيت اقامات كهلوهم نبرو كان تخانة ابزا كاب لندن كساب ليزبن كاب كويلالامبور كساب تايم سكير
كاب بانكوك كسابروم توقعيسكا سرقت خم لبوم زمن زعلا سبات بوكي بولوني بمبال اندات ساقخا تليفون زعلولا كابزا كاب جبوم جنزب بموزا نمخفال يمانت اقاموم كتأمتو زقددو لعالم نبينا مخا قوالن ستيتي جاكا اتيا بسلام كتوز تخيلها زبل حبريتا كم مسمع نلعلي زحق سمو انتاي كيهليو أمباركس كورات تخطاتلتنا نلومي زدالنايو أكتاتيلا نشوعات عامتات ناي عالمنا حقوسات هزبي زبل معارك تساكيما مس زلا هاجر فنلاند زلا المدب إز استخطاتلكم وينيرو أبقت علي بخالق مدب كساب النمت أكم سسنايو